يا ابو جركل يا ناكر الجميل، يوم اخوانك في السجن بياعين الحشيش ومروجين الحبوب هنا في السجون، بطلعهم الا الله ثم الشيخ تميم. فهمت يا سود الوجه؟ الخاين دائما يكشفها الله، سبحان الله. هيا الله كريم يا رب، فرق. مش عاوزينكم اللي بينا نكفر هي. تجرها من وادي الدواسر ومن تثريث على ابو حوذ نتصفط عند دول الامير يا كلب، لين طلع ابو حمد جعل عمره طويل اخوانك يا الخاين سود الله وجهك. كل معلومة يا وجه مبشبشة. وادي الدواسر ما يطريها الا عطلان الشوارب، ولا ينصاها الا عطلان الشوارب. حاولك تجنب يمين ولا يسار قدام ما يقطع لسانكم من غزة. هيا مطبوخ المرق.